وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. میرے دوستو عزیزہ، او چارمی چیز ہمیشہ کہ مردم دین اسلام خارج کنتے اگاں کسی ہمیں فکرہ بداری کہ دیگے مردمانی طریقہ چا نبی صلی اللہ علیہ وسلم طریقہ چی بہترے. مثال گوشتے ہنگی قانون کے ہستاں ای دستور قانون ہنگی کے ہستاں فرانسیاں امی فرانسی قانونی ہنگی کے گیشتر ملک حکم کن گئے سرائی ای چیز چا محمد حکمہ چی شترے ای کفری ہرچی کی گوشتے دیگے مردمانی طریقہ چا محمد صلی اللہ علیہ وسلم دیگرانی راہ دیگرانی قانون چا محمد صلی اللہ علیہ وسلم راہ قانونا چی شترا اکافر ادین اسلام خارج بھی. چی اللہ سبحانہ وتعالی محمد کیا دیم داتا؟ اللہ سبحانہ وتعالی پیغمبری کتا دیم داتا کہ مردمت ہچکین راہ پیش بدارتے. اللہ سبحانہ وتعالی فرمانی انا انزلنا الیک الكتاب بالحق لتحکم بین الناس بما اراک اللہ. اللہ فرمانی محمد صلی اللہ علیہ وسلم مخاطبہ کرنگے گوشتے ماتی سارا کتاب نازل کتا بزا قرآن کہ مردمانی درمیانہ تو حکم بکنے قرآن دین اسلام حکم بکنے گوڑا آ مردمی کے گوشتے بغیر طریقہ راہ دگرے چا محمد راہا چی شترے اکافری بیتے اکافری بھی دین اسلام خارج بیتے. اور پنچمی چیز کہ مردم دین اسلام خارج کنتے اگاں دین اسلام احکام ناپسندی ببا اگر لہتی توری احکام لازم نہیں درو دین اسلام احکام ناپسند بکا لہتی احکام گوشتے من پلان احکام دین اسلام ناپسندہ من ای دوست نبا مسلمانی نماز گوشتے موانا شر رہے ما حج کنا من درو چیز بلے ای لہتی احکام ہستن کہتے ای من پسند نبا یہ کافری بیتے چی دین اسلام احکام درو چا اللہ چی سبحانہ وتعالی و اللہ بہتر زا کہ انسانیت وسط کجام احکام شترا کجام چیز شترا اگا آ مردم ناپسند بکنتی دین اسلام لہتی احکام دین اسلام خارج بھی کہ اللہ سبحانہ وتعالی فرمانی ذالک بأنہم کرہوا ما انزل اللہ فأحبط اعمالہم. اللہ فرمانی تے کہ آیا اللہ احکام ناپسند بیتگا ہمیں وسط اللہ آیانی اعمال درو باطل کتگا آئین عمل درو قبول نہ کتگا. گوڑا آ مردم منی دوستا اگر دین اسلام لہت احکام ناپسند بکا دین اسلام خارج بھی دین اسلام خارج بیتے. مثال انی بعضی مسلمانی انی شما گوشے بیائی اگر مردمی دوزی کن دستے بور رہے ای منا پسند نبا ای چیز انی کے زمانہ کا ای چیز نہ چلانتے اشار نہ ای پھسرگی وستے ہیں قانون حکم ای کافر بیتے. چیا اللہ سبحانہ وتعالی احکام قرآن قرآن اللہ نازل کتا یک حکمی دا کہ قیامت روچا شرے ہمیں ڈولا مثلا زنا دین اسلام آ مردم اگر سیر نہ کتا زنا کنتے ای صد چابک جنک بھی بیتے و سالیا چا ملکا چی ہوتی دیر کنک بھی اگر سیر کتا اکشک بھی بیتے دین اسلام پا شروط شرط ہستا ملے شرے یہ کہتے ہیں کہ ہستے بازے ہیں مسلمانان تو کئی چیزیں کچھ منہ یہ پسند نبا یہ احکام من نماز کنا پرواہ نہیں استے من روچک دیں درچی بلے ای منہ پسند نبا یہ کفری یہ کفری مردم دین اسلام یہ چیزیں خارج بھی چیئے کیا کتگا احکام اللہ سبحانہ وتعالی اللہ ابن نبی صلی اللہ علیہ وسلم رادا تھا یہ احکامی نازل کتگا میں نبی صلی اللہ علیہ وسلم سرا تو مرچی کائے تو شما مسلمان یا منا یہ چیز دوست نبا انہا دین اسلام خارج بھی. امان لوٹم پدا چارمی ہمیں چیز مکہ ذکر کو کہ مردم دین اسلام خارج کا کیا آ مردم گشید دیگے مردمانی قانون راہ و رہبر و قانون چا محمد قانونا چی بہتران کافری اشیاء دا کمو لوٹا کمو ذکر بکن گیشتر کمو شی سرا چیئے ایک ضروری مسئلہ شر انی گیشتر اسلامی ملک دین اسلام حکومتیاں نکن گیا دین اسلام حکومتیاں نکن گیا شر اے ملکانی حکومت انی درو کافران اے ملکانی پبلک درو انی کافران اگر اننا
اگا آوتی اعتقادا وتی دلتو کا ہمی ایر بکنا کہ ای حکمتی ای قانون بہترن چا دین اسلام گوڑا کافری بھی. لیکن ہنچی ہستے گوشتے منزانا ای بہتر نہ بل ما چی بکنی انی ما بغیر ای حکومتی خود نہ کنی. اگر ما دین اسلام میں مرچی حکومتی بکنی بلکہ میں سر دگے ایک مزنی ملک دگے ایک جنگی دگے چیزی میں سر بیتے اشیانی حالت منی دوستان بعضی مسلمانانی گناہگارانی حالت ڈولیں. انی مردم کی شراب ہوا بعضی مردم شراب وارتے تو اب اگر تو نصیحتی کنے گوشتے منزانا انشاءاللہ توبہ کنے اللہ من قسمت بکن توبہ. لیکن اگر بوگو شیتے کہ شراب ورگ ہلارے کافری بھی چھ دین اسلام شراب ورگ حرام کتا. اگر بوگو شیتے کہ شراب ورگ ہلارے کافری بھی اگر گوشتے منزانا حرامی بل انشاءاللہ من توبہ کنا اللہ من ہدایت بدا ای کافری نبی چھ ازائی گناہی بل من کنگایانی. ہمیں ڈولا منی دوستان دین اسلام حکمتی انی کہ ای حکمتی بیگایا ای اگاں بگوشنتے کہ ای حکمتی میں شتری من نلوٹے دین اسلام حکمتی کافر بھی. لیکن تو ہنی گیشتری مسلمان ان ملکن دستورہ بچا چی لکھتا گوشتے میں دین اسلامی ہے اسلامی دین قانون نہ کنگایا بلے ہمیں چیز ایر کو تگے گوڑا یہ چیز ہمیشی معنی ہمیشی اماننا کہ دین اسلام احکام شتران و بہتران بلے گوشتے انشاءاللہ ما کوشش کرنے کہ دین اسلام حکمتیہ بکنی. یہ چیزیں میں نے دوستہ ملازم بزانے چیئے بعضی مردم ہستے خاص کر یعنی شباب نوکے مثلا کہ انچو علم نیستے نزانتے ادھرو حکمتاں کافر قرار دا یہ اسلامی حکمتاں گوشتے ادھرو کافران و تو وحدی کے ای حکمت وحدی کے کافران آم پبلک کے ای حکمت کرا کار ہیں آبی کافران بس ہنی شما پولیس سے کار ہے شما ادھرو کافر ہے شہر ہیں. یہ چیزیں دوستان بزانی مزنی مسئلہ ہی چیئے تو مسلمانہ درستان کافر قرار دے گیا یہ مزنی چیزیں.